السلام عليڪم چاچي. اوئي واو چاچي who are this what are your name. ۽ ڏاڍي گرمي هئي ڳوٺ. ڪاڏي وئين ايڏي دير تون؟ ڇهه ڪلاڪ ٿيا آهن ته ٻنين ۾ گم هئين. اباڻن جا ڪمند ڏٺم هو اباڻن جا لو ڏٺم مون کي روئڻ آيو ڳوٺئون پنهنجي اباڻو اڙي مون کي روئڻ آ ڪمندن تي وئي هئي مان. ڪمند گهمڻ وئين؟ ها. هل جو وڏا ڪمند هيا مان کي روئڻ آيو اتي پر نه رني مان. سڄو ڏينهن ڪمند ۾ ئي روئڻ ڇو آئي؟ پوک ته آ سٺي پوک ٿيندي آ ڪمند جي اسان جي. اتي بچپن کان ئي منهنجو بچپن گذريو. چئي ٿو تيري آني ڪي خوشي تيري جاني ڪا غم پر ڪيا ڪري ووهي ڪمند ووهي ڪمند. ووهي ڪمند ووهي ڪمند معنيٰ اڳئين دفعي جنهن ڪمند ۾ وئينء وري هاڻي به انهي ڪمند ۾ وئينء. منهنجي ڏک ۾ ڪنهن ڪپيا ئي نه ڪمند. ڪانو ٿي خراب باهه جي الائي ڇا ڪمندن جو اثر ڪري موٽي آ. لتاڙيئي ته نه ڪمند. ڪجهه به نه ٿيو ڪجهه به نه ٿيو مون کي ماڻهو چون پيا او واء فضيلت جي ڀاٽري آئي آهي ڀاٽري. ڇا جي منهنجي ڀاٽري مان باهه ڏئي ساڙيائين. تنهنجي مڙس جي ڀاٽري ته حياء واري ڪانه ته تنهنجي ڀاٽري نه واء. شرم نٿو اچئي ها. اڙي هي مڇڙيون وڏيون ڪري مرداڻا ڪپڙا پائي معشوق جا ڪپڙا ڄايان پائي وڃي گهمي اچين ها ٻنيون ته عزت به ٿئي ها نه. اهو ڪتو ڪاٿي آ؟ اهو ويو آ شهر. اسان ڪراچي ايندو هئي چاچي آ منهنجي ڪڍ ڪتي وانگي هي بيوٽي پارلر تي نياس شاپنگ تي نياس سنگلر تي به آياس هر جڳهه تي پنهنجي پنهنجي جيڪي اوقات آهي. پنائيس پئي اتي. نه باقي چوان پئي تون چپ ڪري بيهه. پاڻ ڏيئي وڃن پياس ماڻهو. معشوق کي به. ها. اچي. اچي. اچي ته ڪيانس ٿي ديس تو ته تو گهمڻ. توکي ماء جي ڊوهي آ اها ڳالهه نه ڪجانء مون کي ٻانهن ٻڌي پيو ته چاچي سان ڳالهه نه ڪجانء امي سان. ڇا جي ڊوهي؟ توکي پنهنجي ماء جي ڊوهي آ ته اها معشوق سان تون ذڪر نه ڪجانء ڏس مان توکي پنهنجي چاچي سمجهي ڪري توکي ٻڌايم نه ته چاچي آء نوٽ از يو آر پاٿ. ڇا؟ معنيٰ اڇا ڪجهه پڙهو ها نه ته اڄ اهي ڏکيا ڏينهن نه ڏسو ها. مان چوان ٿي English ۾ I not as you are my is معشوق بات not as you are ماء جي ٽوئي ٿي نه ڪجي معنيٰ معشوق وري سنڌي ۾ ٽرانسليٽ ڪري ٻڌايائين اها ڳالهه جيڪي توکي هاڻي ڪئي آهي نه معشوق کي پنايم اها تون ڳالهه معشوق سان نه ڪجانء چاچي ڏک ٿيندس معشوق ماکي پيارو ٿي. باهه ڏئي ساڙيائين ڪري ڇوڪري سان ٿي گڏ گهمندي وتي منهنجو عجب جهڙو ڇوڪرو اچي ته ڪيانس ٿي بيستو اهڙو. ماسي مون کي ڏک ٿيندو آ. او ڌمڪيون نه ڏي تون ڌارين واريون چاچي هي ڌمڪيون نه ڏي مون کي ڌارين واريون چاچي اڙي معشوق سان منهنجي دلڙي لڳي وئي آ اڙي معشوق سان منهنجي مان مڱيل نه هجان ها نه ته مان معشوق سان شادي ڪيان ها. ها؟ ها ارباب وارن ۾ مڱيل آ نه مان. تون مڱيل آ نه؟ ها. ها تون مڱيل نه هجين ها تون معشوق سان شادي ڪيان ها. باهه ڏيئي ساڙيائين اسان جي ڪنڌ نه پئو. هاڻي هيئن ڪر معشوق به ڪونهي ڪو ٻه ٽي ٿانو پيا آهن اهي ڌو ۽ چانهه ڍڪ ڪري آ ته مان پيان. ها ڇو نه اهي ته ڪم ٻڌاء نه مان کي. چاچي مان سچي ٻڌايان ته مون کي ماڻهو سهڻو نه چوندا آهن، تون پنهنجي اکين سان ڏس مان سهڻي آهيان نه آهيان؟ ها سهڻي آهيان. ايسا تو مجهي ڪسي ني نه بولا او ايسا تو مجهي ڪسي ني نه بولا تو ني بولا سهڻي آ تو ني بولا خوبصورت آ تو ني بولا سهڻي آ تو ني. او وڄ نچڻي چانهه ڍڪ ڪر نچڻي چانهه ڍڪ ڪر. آل از اوڪي. وڃ وڃ. صفا واڳونء جهڙو مهانڊو اٿس باهه ڄانس جو ماڻهن جهڙو مهانڊو ئي ناهي پر ڪم ڪڍانس. ڇا ڪئي نڀاڳي؟ مائز you are ڇيڻا وڏيون ڪاٺيون نو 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 گيس گيس نو. ڪاٺين تي نه ڪرڻي اٿئي چانهه؟ نو دونهون دونهون اکيون اکيون ڪڍ ڪڍ. اڙي باهه ڄائين، ڪاٺيون مان ٻاري رکيون اٿم، ٻري ٿي پئي، ڇڙو ٿوري ڦوڪ ڏجينس نه، ٻري ويندي. ها، ڏيوانگ ڏيوانگ ڦوڪ، اوو! نه. ڪوڪ تي ڪيئن باهه ٻرندي، ٻار کان پوندي. مان از گيس آهي چانهه پڪا، نه هٿ سرو ڪيا. ته هاڻي گيس اسان ڪاڏانهن آڻيو، هت ڳوٺ ۾ گيس ڪونهي ڪا. نهين نهين نهين، چل تم پي ڪيا. مين پي ڪرائون؟ ها. هل هاڻي هل وڃ، وڃ ٻاهرئون هوٽل تان ڀلا وٺي آ. هوٽل وارا مون ڏي او هوٽل وارن جون اکيون ٿي گنديون، مون ۾ ٿن اهي نظرون ڪنيون نو ماء از هوٽل نه گو گو هو نو ماء از هوٽل نه گو گو تون پاڻ وڃي وٺي يو ڪم اين گو تون هل مان پاڻ ٿي چانهه ٺاهيان تون اهي ٿيلهڙي ٻيلهڙي رک. ها. هي منهنجي سنڀالي رک. اڙي باهه لڳئي ڪا سر کي، وهنج لاهي سرخيون برخيون لاهي واڳون لاهي مرداڻو ته اکر ئي نه اٿس ڪو، ڇورو ڪري پيدا ڪيو هي ته صفا ائين لهي پيو، تاڙيون وڄائي ٿو ٻه ٽڪا، منهنجي ڇوڪري کي الائي خراب نه ڪندو، الائي منهنجي ڇوڪري. آنٽي! ڇا وري ٿي؟ مائز يو آر ٻلي. ٻلي؟ ها. ٻليء کي ڪوئو کائي ويو. قرار خفا شال ڪيسي. ٻليء کي ڪوئو کائي ويو شهر جي نه. او نو مائي يو ارمان ڏئي ڇڏي. ارمان؟ ها ارمان ته ٿيندي نه. ڪيوي يو آر ٻلي ٻلي وڏي ڪوئن چو چو. ڪيئن کائي ويو. ته چوندا آهن نه ته ننڍي ڪوئي وڏيء ڪوئيء جا ڪن ڪتري وئي. ائين ٿيندو آ. مائي ڊوگي ڪوئو کائي مائي ٻلي ڪوئو کائي ڪيو آر دس يو ابا هيلپ يو ڪبير ٻلي گئي مان کي ٻلي ڀرائي ڏي چاچي. مان ڪاڏانهن ڀرائي ڏيانء نڀاڳا ڪي ڇورا باهه ڏئي ساڙيانء. مين اس ڪو بچي ڪي طرح پالتي ٿي. ٻلي مائي ڪوئو ورکي کائي. ها ڪوئو ڪوئو کائي ويس ها. تم ني تعويذ ڪيا هي ٻلي پي ڪوئو کائي ويو. مان ٻلي تي تعويذ ڪيا. ائين مان تعويذ ڪيا ها ته کوڙ ٻليون ماريان ها. نو ڪڏهن زندگي ڪوئو ٻلي نه کاڌي مان واري نصيب ۾ ڪيئن کائي وئي. کائي ويو بس ڪوئو. اي ڪوئو ڪوئي ڪو ڪا ڍونڍي ڪي اما ڪوئا. معشوق کپائي ڇڏيس ٻلي ويهين هزارين ۾ وڏيري کي باهه ڏئي ساڙيا ساڙي پئي کدڙي پار ڪڍي ٻليء جا.